شمنا تقارو كبيرة داقم سرينا مسكيرة صاحي وعريبة تمصحنا بالبريقة جنا جنا عمري أبرهان شمنا تقارو خبيرة داقم سرينا مسكيرة صاحي وعريبة تمصحنا بالبريقة جنا جنا عمري أبرهان هم عندي سر ويا تقدروا زورا رصوت ولد ولدهم أطيروا يدانوا أسيروا لا يكون من دعمو كتبوا سلا زخونة تبروا يسعبوا بحبوا ميدا قبروبة بس أنا خلك بافنتحوا زوت قالي هو سببا يبقى مهدار تاريخنا سبحة الصفت عندنا صعب ما يتميت نطرو فتنا بنيه نصبرو عب قطم حنقوط مطم اواني قطم بحر نسطم عامل كوين هو تخال بنتنبه ما انت فتحي مالنا تعوينا نتقلح رأينا نسفح بوش تندقان تقار وسميرنا عاد ما صد علم زدقح برهانتا تصحينا ميدا قبروبة بس انا خلق بافتحو زوت قالي هو سببا شمنا تقارو خبيرة داقم سرنا مسكيرة بطبب بالحات نقدم صنعتنا محير نستم تعبي تمدر عيقون سبر نوح نسدر نحنا نسعر يقتل مهدر تاريخنا سبحة تأمل سفت عندنا صعب ما يتمر حسن يطرو فتنا بنيح نصبرو يقتل مهدر تاريخنا سبحة تأمل سفت عندنا صعب ما يتمر حسن يطرو فتنا بنيح نصبرو عقل قتل حنقط متم اوان قتل بحر نسدر تعبي تمدر حقن سبر نبح نسبر نحنا نسعر شمنا تقارو خبيرة داقم سرنا حق مسكيرة بطبب بالحات طبوا نقدم صنعتنا محير نستم شمنا تقارو خبيرة داقم سرنا هو مسكيرة بطبب سلام تعني هابلي كبراتن كورانن بيتساب ددويت ميديا او وشت عدي بددبي تلفزيون تكتاتلنا اب وصاون مستقبلاليو ناي محبراوي ميديا مساختنا تكتاتلنا بفلاي بيوتيوب شانلنا تكتاتلنا زلهم نايلوم علت قال بزاتنا مسرت مسناي شرن داسلاسه كتما شرن داسلاسه امرارحه قال محدد كنقبر عفتهم ابزو سمون كنقروهم زقننا عمل كيتنا خالتون كومو عمل كيتنا صانحيت كنقبر قال اتينا نيرنا اينا قال بزاتنا مسرت ساتمون بزحاتتو مسرت ابروف غيرنا ددبيت ساعتون بدنبي ادالينا لايف مس حزبي ون نراقبلو سيستم ادالينا قريبنا لنا امرار حاشر انداسلاسه مختل كنتيبا قبر مدن يوحنس كمون ناي مريتن كادسترن حلافي هايله مريم حاغوس اب دحري تاوزيو الله يوم انا حيتنا دموق نخون حتتاتكم بسلك طرحته يكون ابزيو اب شات بوكس بمحبراوي ميديا تكتاتلنا اب شات بوكس كتصحفوا تقوليهم سلك ون كنقبلوكم هنا بسلكي كتساتفوا تدلي مالتيو ابزيو
حق خلونا إناي بلاي جراوند حق مالتي عاب محبراو ميديا تكتاتلنا اتصحفوهم حتوتات حصر زولو خون اللوم رئيتهم ون to the point خوينو نهزب غربح زغل كون خلالو بسلكون حاصير بتلفزيون تكتاتلنا زلهم بسلك تقربوهم حتوتات يكون رئيتوتات حاصر تخون خلالوم نخلو منتان كنساتف ازيله ناب اغايشي كوسدوكمي صانحتنا دموكم زخون نهزبنا كلنا حزب ماخل غيرنا كم نغبرو صانحتنا منم يطراطرني مسانا صنحو نافت مدلاو كوسو صبو اغايشي انكو عدحان مصاخوم غرمدن يوحنس كمون هايله ماريام حقوس اب شرندا سلاسه انكو عدحان مصاخ انكو عدحان صباح دكتور هيدا جرم يا خبر لي حدش جمار ايو نحنا كميديا زكالنا غيرنا اينا انصرح زغبانا سرحنا اينا حجون كنسرحنا نسرحون ينازلنا سخمون نتوم زقربنا يوم ريوهم ناي قدن مالس خنا يبلنا لكم زقربكم مصاوعيت بعامين تدنقو حلف يدلنا بدبدابينا ون غليصنا اينا سلازي سلازترخوكم بلبنا مسغنكو مدلاونا خنجمرينا كمتو اب دحريت كونكم تكتاتلوا زنوركم بتلفزيونم بقطع فنو ام تكتاتلنا زلو اب عدي اب ملا قرن افريكا ددبي تلفزيون شفانه بزولو مالتي اوصا زلو عب محبراوي ميديا يكتاتلنا اللو لذي اب صانحتنا نقرو محتوتات لومن ودو مينا لنا كوا انت زي حسبنا يو فموانا وانا زغونو كن دقربنا خنكدينا زي مسالكم ملس تقربوا تخوليهم مالتي من الباش قدمي مجمرنا بدن بختفالت رو اشتن سكن كوكم قبل ما اخا جمر قرم ما اقدم انا ون صاوعيتنا خبير كاسل استقبل كان خبر لني انكو عدما تراخبنا خبلي دلي ያው ስመይ ገብረ መድን ዮሐንስ ይባሃል ያው ገሊጽካ ያኻ ምክትል ከንቲባ ከተማ ሽረ እንዳስላሴ ስለዚህ ዕውት ጻንሒት ከለወና ድማ ይመነ ቦ ኃይለ ማርያም سمعك كريم هلا مريم هلو انميت قبره هاي مريم اي سمعك كان زلو انميت قبره انميت تا اوديو انميت قبره اي سمعك كان زلو هاي مريم انميت قبره تا اوديو انميت قبره هلو امين اوكي كسل حزي كسل تفالت شي انا ون هايله مريم حقوس يبهال ماشي هايله مريم حقوس يبهال اطاقما محدار مريتن كدسرن حلف بيت صحفتيان استقبر لنا عدمه مبرخ نهب نستعدمنا يو كان استقبر لنا عدمه احنا ون مسجن عني اللي مو كنجمر كلنا اسكي سلا ከተማና ብዝተወሰነ መልክዑ ኣብ ከተማና ዘለው ኣብ መሬት ዘለው ሓቅውን ኣቕሪበ ነቲ ከተማ ዝምጥን መሪሕነት ኣለና ዶ ነቲ ከተማ ዝምጥን ኣካይዳ ንኸደለና ዶ ዝብል ምእንታን ክንርኢ ኣብ ትግራይ ካፍተን ዝዓበያ ዝበሃላ ከተማታትና ሓንቲ እያ بفلاي كعا شرندا سلاسة تفلتلو مأخل نقدي ناي تقراي يامو نتخطى مازمتن مسارة المعات اللوادو من عسي مأخل زقبرة صراحتي تساريحو دو صانحيتكم ونشتي سلا زي كونه ياو كاوع البريتوريا النزازلو كن وصل نخلينا مالتي من عسي مأخل زقبر صراحتي ناي صراح عدل مفتار زياتهم يقبرو دو نالباش منعسي كنمل كلنا برياليتي بچبتي مدقفنا خنا قرب نغالينا وزيو بعلنا خيدنا رانا يوم 500 اسكع هذا الشح زخونو بقمتنا نايت قلع
ናይ ቁማር ከባብታት ከም ዘለው ይግመት ቢንጎ ካልኦት እውን ኣብ ሽረ እንዳስላሴ ኣለው እንዳሽሻ መዓቲ እዚኣቶም ሓዊስካ እየ ዝብል ዘለኹ ብቁፅሪ ከምዚኦም ዝበሉ ኣብ ሽረ እንዳስላሴ ዝረኣናሉ ነይሩ መዓልታዊ ሃንግ ኣሎ ገዛ ምፍጋር ገዛ ሰቢርካ ምእታው ኣሎ ናይ ፀጥታ ኩነታቱ እዚኣቶም ብምልኦም ፅሬት ከተማ እውን ሓዊሱ ባዕልና ኣብ ደደቢት ዘቕረብናዮ ምናልባሽ እውን ብትህብዎ መልሲ መሰረት ኣብዚ ዲስፕሌይ እንዳገበርና ክንከዲና ኣብ ስክሪን ብዙሓት ተዳለው ቪድዮን ፎቶን እኒአውኒ ነቲ ከተማ ዝምጥን መሰረተ ልምዓትን ምሕደራን ኣለና ኢልኩም ዲኹም ተኣምኑ ዝብል ሓደ ዓብይ ሕቶ ኣሎ በዚሁ ክንጅምር ንኩሉ ክሰብረልና ስለ ዝኽእል ገብረ መድህን በኣኻ ክጅምር ግርም እሞ ኣቀዲመ ደደቢት ሚድያ ኩልና እዩ ኣብቲ መኸተ ዝነበሮ ዝተዋፅኦ ይኹን ድሕሪኡ ምስ ናይ ሃለዋት ውድብን ህዝብን ኣብ ምድሓን ዝገበሮ ንጥፈትን ምንቅስቃስን ክብሪ ኣለና ከም ዝፍለጥ ሚድያ ኣብ ናይ ሕብረተሰብ ኩለ መዳይ መስተጋብር ወሳኒ ተራ ይፃወት እዩ ብመትከላት እውን ዝምራሕ እዩ ብፍላይ ድማ ኣብ ሚዛናውነቱ ኣብ ኣሳታፋይነቱ በጠቃላሊ ንፅቡቃት ነገራት መዝሚዙ ንቅድሚት ክጠናኸሩ ክዓሙቕ ዝገብር ንፀገማት ድማ ነቂሶ ውፅኡ ክፍትሑ ዝገብር ስለ ዝኾነ ዋና መሳርሒ እዩ ስለዚ ደደቢት ሚድያ እውን ከም ሚድያ ኣብ ሶምዚ ብዛዕባ ሽረ እንዳስላሴ ከተማ ብዙሕ ነገራትን ሓለፈ ቀኒ እዩ ንሕና እውን ኣብ ብጣዕሚ ዝተፃበበ ሰፊሕ መደብ ኢና ቀኒና ስለዚ ኩሎም እቶም ዝሓለፉ ርኢናዮም ኢና ማለት ድሓረ ውሪድና ተኸታቲልናዮም ኣለና ኣብ ሕድሕዶም ማለት ተፍቶም ዓበይትን መሰረታዊ ዝበሃሉ ህዝብና እውን ክፈልጦም ዝግባእ ጠቐምቲ ዝበሃሉ ሓሳባት ማእከል ጌርና ክንማየጥ እውን ኢና ሕቶ ቅሪብና ብሕቶና መሰረት ቅቡል ጌርካዮ ተራኺብና ኣለና ስለዚ ንሕና መብርሂና ንብለፍቲ ዝሓለፈ ብዙሕ ዘሕለፍካዮ ሓውሲ ዶክመንተሪ ንሱ ማእከል ጌርና ብመረዳእታ ዝርዝር ሓበሬታታት ክነቕርብ እዩቲ ሕቶና ሕዚ ተወሰፍቲ ሕቶታት ክመፁ ይኽእሉ እዮም ብሎሚ ዝውድኡ እውን ኣይኮኑን ብቐፃልነት ዘሎ ጭቡጥ ሓቂ እናተማየጥና እናተካታዕና ክንከዲና ኣነ ሎማዓንቲ ግን ኣፍተን ክሳዕ ሒዚ ቀሪበን ዘለዋ ህዝብና እውን ብጭቡጥ ኣብ መላእ ዓለም ዘሎ ህዝብና ክፈልጠን ዘለዎ ብኣሉታ ይኹን ብኣወንታ ተን ፋክትስ ሓቅታት ኣፍታባይታ ዘለዋ ግን ንሰን ማእከል ጌርና እንተተዛረብና ፅቡቅ ክኸውን እዩ ዝጠቅም እውን እሱ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣነ ክጅምር መብርታት ሰፍተን ዓበይቲ ገሊአን ሂዝ ዘለዓልካይን እውን ኣብኡ እናዳህሰስክዎን ክኸይድ እየ ሰፊሕ ግዜ እውን ነቲ መብርታት ክትበና ኢና ትፅቢት ንገብር ናንሱ መሰረት ገይረ ይቅፅል ኣለኹ ኣብታ ሕዚ ዘልዓልኩልካ እሞ ኣቕምጠለይ ሕድሕደን ኣለዋ እየን ኩለንተን ዘቕረብናየን ኣብዚኣ እውን ኣብ ስክሪን ምስ ህዝቢ ስለ ንራኸበለን ፀገም የለን ዘይነቕርቦ ይህሉን ካብተን ዘቕረብናየን ተን ወሰንቲ ዝበሃላ ምእንታን መልሲ ክትብለን ንሕና እውን ንሱ ስለ ንደሊ ንሱ ክነቕርቦ ኢና ኣብተን ሕዚ ዝሃብኩኻ ግን ንምእተውን ዲና ነብሎ ዘለና ምምሕዳር ከተማ እየ ፀዊዐ ዘለኹ ትሕቶ ናይ ህዝቢ እውን ፀዊዕና ነርና ኢና ባይዘወይ ይድውሉ እውን ኣለው ብውሽጢ እውን ዝመፀና ሕቶ ጠቕሊልና እንታይ እዩ ዝመስል እቲ ከተማ ዝብል ክጅምሩ ክተተሓዙ ምእንታን የብኡ ጀሚረልካ ነሰን መመለስተን ሕዚ ዘልዓልኩም ፅቡቅ እሞ ኣፍተን ዝቐረባ ሕቶታት በጠቃላሊ ብዶክመንተሪ እውን ዘቕረብካዮ ሓደ እቶም ጋዜጠኛታት ወሪዶም ሪኦም ቀሪፆም ከም ዘለዎ እዮም ሰሪዶም ልካ ዘለው ምሳና ዝተማየጥሉ ዝኾነ ይኹን ነገር የለን ርኢቶታት ሓሳባት ኣይሃብናሉን ኣይተሓተትናን እውን ብግርድፉ ናብ ሚድያ ክቐርብ ሚዛናውነት ዝጎደሎ እዩ ዝብል መበገሲ ኣለና ንምንታይ ዝሃለው ይሃሉ ሽግራት
مسو زلو ممحدار إهين مهين تبل دحريو نس مسرت غيركا إخانا ميديا تقرب أوزيك كل فلتو زلو حكي أب سرح كل سب كنكساقس تلو قلتات اللو مالت زي انكساقسي قلت زي في الصنبر عم انكساقس بسرح زلو قلت قالو أيكونن دحيزب كبيد كل مداي شجر إنهالنا كاب زيرو تبقيسنا يناتاتن وزلنا حزي جمرنا يوناي هنساتن لمعاتن سرحتيو سلازي أو قلتاتنا ون من الدرادر يكوننا قلتاتنا أنا مستيات يوم كنا استخاخل نهزمنا خنا قلقل ساب وصلنا أفتح حلفنا تساب زلنا نقول لتنا الدرادرن قندما صبغا سرحتنا بميزان وقمة الله زي مالت صبغا سرحتنا نجهران فخرا يكونن قن جمرنا يوم صبغا سرحتي ناي هزبنا وصيت فره ناي مرحنتون هزبون بستود من قدي زلف علوس سرحوه سلازخونه يتصبغ سراح تصبغ نقص علون كاو تمكروك عمق التناخر سلازقبا يتقولت دما قولت زي كرم سلازلوه بودعاوي ببعلاوي مخنياتات استفطروا قولتات دما بميزان ومقمات طعمي وسان ممهارن يكون سلازي افتم بحلفوا قديات حزون تبعلهم زلخا مسرة المعاز ملكتي طعبي نقر قبل معسر حتنا كم كتما شرن داس اللاسي وكبتي دمقتي ماخر سحبات نقدن قلقالتن ناي مانفاكتشرينج ماخر ونيا زي جبت ابايتا زلوي السطرة حدي يكفون زقبو كاون لعلف التناخر زقبو بزوح طلبات اللو كل زبهقا فتمايا سلازي عاوناي لمعسر حتنا حيز جميرنا يزلنا قابز حلف عامت لبزونون التناخيرنا نبصلو لزلنا بناي هزونا تساتفون توسي هو أم مسارة المعات صبغات جمرات لنا زي مالات المنقدي أم مبراهتي والسنة من أي ماي محوراوي قلقالوت ولا زجهر وكل تزيكونه أتحزانا قن صبغيو منقدناون تقوعزناون بروهيو زي مالات أم منقدس جمرنا يوم صبغ أسرحة اللو أسفالت قولنا بارود كل سفلتو أيو ناي هافتوم قودنا كل سفلتو أيو هافتوم الدراش قودنا ناي قلبت أبز حالفة بوحافات زلوو شيرول زي تخدنا أو دوكمنتر توريو زنوركا حيزن أسفالت درجة باقي زلو حيزي بيس كورس زنس فلو زلو تهاديمو بزقبا أساسرح كبابيو زي مالت قانا 10 كيلومتر يو بلاننا حيزي مسقلبت حاويسكا نابل على 5 كيلومتر نبصح لنا سلازو زي زرأت جبت نهزمناون تسفا ذهبه افت خبابي اسفالت نصرحلو زلناون صبغنا ايكونومي نبقى حزفطره زي صبغ جمارو لنا كاون لعلي اطناخيرنا يمكن خرص قبلنا اي مالتي زرأت جبت يزي مبرهت زرقحنا يقولنا يكون كالوت زصفحفحو زيون كاو عام جميرنا لو زمن فلايت ماخل قولنا ختمه بتانكن بستفلالي تايسمون عني سلازلو نزي نهي مصقان سرحت سرحنا هنا تقولنا حجي انببا يزمسل مالتي بتغوار يزي كاول علي تتناخيرو عبيتنا ترافيك لايت يليا حدا جميرنا لنا حجي زي كم جمارو اي ناي ما يعاوي شقرلو ختمه نوزمتن قدب يلن زي زركاون ناي بعل صقمات اللو تكنيكال اند بزح نغرات اللو زي كنستخاخل بستخاله متن ننقسقس لنا ግን ድማ ንውሕድ ህዝብ ተባሂሉ ዝተዳለወ ስለ ዝነበረ ንውሕ ዓመቱን ዝገበረ እዩ ካለት መማረፅታት ዘድልይዎ ምዃኖም ንርዳእ ኢና ምስ ናይ ማይ ሃፍቲ ክልና እውን ዝራባት ንገብረልና ኢና ኣብቲ ዘሎ ፍትሓዊ ክኸውን ብዝተፈላለየ መሰረተ ልምዓት ዝቆራረፅ እውን እዚ መልክዕ ክሕዝ እናስራሕና ኢና ማለት እዩ ስለዚ ማይ መሰረታዊ መፍትሒ ዓብይ ድጋፍ ልዕልት ከተማ ቁመቱ እውን ስለ ዝኾነ ብዙሕ ድጋፍ ዘድሊ ናይ ገበር ሰናይ ይኹን ናይ ክልል መንግስቲ ይኹን ናይ ፌደራል ይኹን ናይ ካለት ደገፍቲ ልምዓትና ዘድሊ بعقمنا ግን ትንቅስቃስ ይግበረሉ እዩ ደሚርካ
እዞም ናይ ልምዓት ስራሕትና ካልኦት ብዙሓት ማለት ፕሮጀክታት ናብ 63 ለው ዘበን ሰርሒና ኢና ዓበይትን ቀለልትን ንእሽተያትን ዓበይትን ማለት እዩ ካብ ኣስፋልት ጀሚርካ ኮብልስቶን ሒዝካ ናይ ተፋሰስ ብዙሓት ከምኡ ዝበሉ መሰረተ ልምዓታት ናይ ቤት ትምህርቲ ህንፀት ቆፂርካ ክረኣዩ እንተለው እዚኦም ልዕሊ 1.3 ቢልዮን ዝግመት በጀት እዚ እውን ናይ ውሽጢ ዓቕሚ ናይ ከተማ እዚኦም ከዓ ብስርዓት እናተገምገሙ ናይ ቴክኒካል ኮሚቴ ስትሪንግ ኮሚቴ መሰረተ ልምዓት ኮሚቴ ናይ ህዝቢ ተወከልቲ ዘለዎ ብስርዓት ዑደት እናተገበረ እናተገምገሙ ፅሬቶም ሰለጤኖም እናተረኣዩ ዝኸድሉ ኩነታት እዩ ዘሎ ስለዚ ነታ ከተማ ዝምጥን መሰረተ ልምዓት ገና ጀሚርናዮ እምበር ሕዚ እውን ዕሩይ ዝሰፍሕ ዘሎ ከተማ እዩ ብቐፃልነቱ ክሰፍሕ እዩ ስለዚ ንዙይ ዝምጥን መሰረተ ልምዓት ገና እዩ ግን በታ ዘለትና በታ ዝተበገስናዮ ዓቕሚ ካብ ባዶ ኢና ተበጊስና ኩሉ ነገር ኣይነበረን ውሽጢ ዓቕምና ቶሎ ክለዓል ጌርና ዝጀመርናዮ ስራሕ ግን ካብ ባዶ ተበጊስና ማለት እንታይ ማለት እያ ተን ዝቆፀርካየን ታ ማይ ዝበልካያ ታብ ግድብ እዩ እታ ግድብ ከዓ ኣነ ቀደም እየ ዝፈልጣ ባዕለይ እውን ስለ ዝፈልጣ ብኣካል ኣየኒት ናይ ማይ ዝበልካዮ ጀሚርናዮ ካብ ዓቕምና ንላዕሊ ኮይኑ እምበር ጀሚርናዮ ኣለና ዝበልካዮ ጀመርኩሞ ናይ ማይ ፕሮጀክት ንገረኒ ተን መብራህቲ እውን ኣብ በዓላት እውን ባዕልና እውን ተረኸብናሉ ካልኦት ግዜ እውን ስለንኸይድ ናይ ፅርግያ እንተይተረፈ ፀልማት ዝነበረሉ በዓላት ዝሓለፉ ግዜያት ነይሩ እዩ ተን መንገዲ ዝበልካየን እውን 1.1 ቢልዮን ዝኣክል ኢንቨስት ጌርኩም ተኾንኩም ተን መንገዲ እውን 2012 እንተተሓዛየን ካወት ሒዘን እናተጓተታ ዝመፃየን ጠቕላላ 4.1 ኪሎ ሜትር ሰሪሕኩም ካብቲ ተተሓዘሉ ኣብ 2012 ጀሚሩ ነዘ ናይ 5 ዓመት ጉዕዞ ኣብ 2 ዓመት መንጎ ዝነበረ ናይ መኸተእዋን ዋላልና እንተሒዝናዮ እቲ 3 ዓመት ግን ክስራሕ ዝግብኦ ዝነበረ 4.1 ኪሎ ሜትር ዲ ነይሩ ከምታ ዝበልኩኻ ማእኸል ንግዲ እያ ሃይለማርያም እውን ስለዘየለ ንዓኻ ክበካ እያ ተዓድል ተመሊስካ ክትመፆ ማእኸል ንግዲ እያ ዓባይ ከተማ እያ ካብተን ዓበይቲ ከተማታትና ሓንቲ እያ ናይ ሰላም ሓቲተካ ነይረ እዚ ናይ ሃንግን ናይ ካልኢን ፀፅታ ከመይ ዝብል ናይ መናእሰይ ሓቲተካ ነይረ መናእሰይ ካብቲ ከተማ እውን ካብ ካልኢ እውን እንዳተሰደዱ ዝኸዱ ፀኒሖም እውን ክመፀካ እየ ካብቲ ገጠር ናብ ከተማ ዝኣቱ ዘለውን ከመይ ሰፈር ይገብሩ ከም ዘለው እዚአን የልዓልካ ኣለየን ተን ልምዓት ዘልዓልካ እየን ተን ተጀሚረን ዝነበራ እየን ታማይ እውን ሓዳሽ የልዓልካን ኣበይ እዩ ዘሎ ተሓድሽ ፕሮጀክትኩም ናይ ማይ ኣበይ እዩ ዘሎ ተሓድሽ ፕሮጀክትኩም ናይ መብራህቲ ግርም ፅንሓኒ እሞ ይቕፅል ኣለኹ ድሓን ተረዲእካ ፅንሓኒ ሓድሽ ተወሰኻ ንገረኒ ንስኹም ካብ ትመፁ ኣትሊስት 2 ዓመት ጌርካ ኣለኻ እሞ ካናትካ ግዜ ክትነግረኒ እየ ዝደሊ ኣፍተን ዘልዓልካየን ግን ተመሊስካ ክትሪአን ዝደሊ ትኽክል እዩ ቀሪፆም ጋዜጠኛታተይ ከም ዘለዎ እዮም ሰዲዶሞ እዚ ምእማንካ ፅቡቅ እዩ ደስ ኢሉኒ ምክንያቱ ከም ዘለዎ ቀሪፆም ከም ዘለዎ ከም ዝሰደዱ ንሓደ ትመርትዖ በዓልካ እውን ኣፕሮቭ ትገብሮ ዘለካ ኢለ ካብ ዜሮ ተበጊስና ኢልካ ዘልዓልካዮ እውን ኣሎ ካብ ዜሮ ይተበገስኩምን ተንሰራሕኩምን ተንተወሳኺ ደኣ ንገረኒ እምበር ዝነበራ ስለ ዝነበራ እታ መብራህቲ እውን ዝነበረት እያ እታ ማይ እውን ዝነበረት እያ እታ መንገዲ እውን ዝነበረት እያ እንታይ ኢኹም ወሲኽኩምላ ዘለኹም ዝብል ንስኹም ንሳ ክተንፅረለይ ናይ ማኒፋክቸሪንግ ማእኸል እያ ኢልካ እያ ሽረ ኣያን እያ እታ ማኒፋክቸሪንግ እንታይ ማኒፋክቸሪንግ እንታይ ፋብሪካ ኣሎ ብሽረ እዚኣ እውን ክተንፅረለይ ስለ ዝደሊ እየ ሕዘ ክትቀፅል ትኽእል ኢኻ ገረም ብደንቢ መሓዝ ኣገዳሲ እዩ ከም ዘለዎ ክበሃል እንተሎ እቲ ዝቀረፅዎስ ሚዛናውነቱ እንታይ ከም ዝኾነ ንኣብነት ቀለበት ኣልዒልካስ እንታይ ንሰርሖ ከም ዘለና ኣብ ስራሕ እናሃለኻስ ዝኩዓት ምዃኑ ገዛ ዘንጠልጥል ምዃኑ ግን ድማ ንሱ ሰሪሕካ ናብ ፅቡቅ ደረጃ ተውፅሖ ምዃኑ ዝርዝር ዝጠፍኦ ሰብ የለን ስለዚ ሚዛናውነቱ ዘይሓለወ ነቲ ከተማ ዘይገልፅ ገለገሊኡ ዕርዮም ማለት ዝተጋነነ ነገራት እውን ስለ ዘለዎ ከምዚ ጌርካ ኣብቲ ዘቕረብና ዲቲ ተጋነነ ትብለኒ ኣብቲ ዝቐረበ ሚዛናውነቱ ዝሰሓተ ኣለዎ ጋዜጠኛት እንዲኦም እዚ ከመይ ትርእይዎ
እንታይ ማለት እዩ ከም ዘለ ሽግራት እንሄ ኢሎም ምሳና ክመያየጡ ዝግብኦም እዩ ናይ ጋዜጠኛ ዋና መዐቀኒዩ ከም ዘለ ራሽናል ዝኾነ ኣሳታፊ ዝኾነ ካይዳ ክህልዎ ኣለዎ ጽቡቕ ሓንቲ ግዜ ሓዘኒ ካብዚ ዝብገስ እዩ ብተን ዘለዓልካየን ምስ ፐብሊክ ተንሕቶታት ሓዘለይ እሞ ምስ ፐብሊክ ኣዳምፀኒ ማድሓን ምንታን እዚኣ ሓዘለይ ገብረ መድን ይረኣየካ ሓቂ ስክሪን ኣዳምፀን ዶክተር ኣብ መሰረታዊ ጉዳያት ግዜና እውን ክነጥፍእ ምንታን ኣብ ቪድዮ ከሪኣ ደልየ ተን ዝጎደለአን ንኣብነት ናይ ከተማ ልምዓትን ፅሬትን ሒዝና ክንከድ እንዲና ናፍተን ካልኦት እዚኣ እሞ ነርእዮ ንፐብሊክ ኣሳታፍነት ዝጎደሎ እንብሎ ኣብ ሚድያ ናይ ዝኾነ ይኹን ኣመራርሓ ርእይቶ ዘየድልዮ እንተኮይኑ ሪያሊቲ ኣብ መሬት ዘሎ እንተኮይኑ ምስ ፐብሊክ ኢንተራክት ትገብረሎም ከም ዘለው ናይ ሚድያ ሰብ ሞያ ክገንሑ ንኽእል እዮም ኣብዚ እውን ኮመንት ግበሩ እዚኣ ንርኣያ ንኣብነት ክመፀካ እየ ክመፀካ እውን ራእያ ምንታን እውን ናሃለካ ክትል هي فريش هي وزني كغراغو وزني زعم انا اتحمل هذه دحان ري سلازرعنا يما رينا يندينا فابليك نارا يفوغني ري وكوي ري وي ازون حدش كدونا سلازو كدير كل جزء خبر كاي راي اللي يقرا سغمي مكان انا اتحمل هذه ري يكوي دكتور نعخا طرح يكونن غري مس بابليك ስለዝኾነ ኢንተራክት ንገብር ዘለና ቀጽለለይ ድሓን እሺ ስለዚ እንታይ እዮም ቶም ሓደሽቲ ስራሕሞም ዝብል ነገር ጽቡቕ መንገዲ 2011 ኩለን ከተማታት ንሕና እውን መርሐን ነበርና ከተማታት ኩለን ውዕል ኣሲረን እየን ማለት ንኽስራሕ ቅድሚት ኩናት ኣስፋልት ምሱር ኣሲረን እየን ሽረ እውን ተመሳሳሉ ማለት እዩ ስለዚ ኣብ ሽረ እንዳስላሴ ኳዕቲ ኣይተጀመረን ነይሩ ማለት ኣይኮነን ባርድ ጎደና ታይዳ ኣይትሽግር ኣስፋልት ሻው ዝተነጸፈ እውን ኣይነበረን እቲ ሻው ተሰሪሑ ዝነበረ ኣብ ባርድ ጎደና ከባቢ እውን ባሕርታት ነይርዎ በብዋኑ ህዝቡ እውን የሸግር ነይሩ እዚ ከም ብሓድሽ ወፂኡ ተደግዲጉ ታሻዋት ቋዕታ ነበረት እውን እሽተን እያ ትፍለጥ እያ ስለዚ በታ 10 ኪሎ ሜትር ፕላን ተገይሩ ዝነበረ ሓደ መሪሕነት ክመጽእ እንተሎ ናይ ቅድሚ ነበረ መሪሕነት ኣጠናኺሩ ንሱ ይሰርሕ ንሱም ስወዳ ድማ ሓድሽ ይጅምር ካብ ወፃኢ ኣይኮነን ትስራሕ ግን እንታይና ንብል ዘለና ንሕና ካብ መቃብረ ሰላም ጀሚሩ ክሳብ ሰብዓ ካሬ ከባቢ ዘሎ ባርድ ጎደና ኣስፋልት ይኹን ኣስፋልት ክብለካ ተለኹ ምስ ሙሉእ ተፋሰሱ ዓሚና ሰሪሕናዮ ዓሚ ጀሚርናዮ ለብዘን ድማ ወዲእናዮ ማለት እዩ እዚ ስራሕ እዩ ሃፍቶም ጎደና ኩዒትና ኩሉ ነገር ተፋሰስ ሰሪሕና ኣስፋልትን ጽፍና ያለና ለብዘን እዚ ማለት ዝጎድሎ ነገራት ኣሎ ወኮይ ይጎድሎ እዩ ካልኦት ናይ መብራህቲ ይጎድሎ እዩ እሱ ብቐጻልነት ዝምላእ እዩ ማለት እዩ ኣብ ቀለበት ሓድሽ ኩዒትና ሕዚ ነስፋልት ደረጃ በጽሕሎ አንተ ወተርያ ነበርካ ናይ ሃይላይ መስመር ዝበሃል ከባቢ ዝተቋዓዓተ ንሱ ለብዘውን ተደግዲጉ ዝኸርብ ስለዚ ይነርኮሉ ማለት እዩ ስለዚ እዞም ስራሕቲ እዚኣቶም ድሕሪ ማለት ዓመል ለብዘውን ስራሕናዮም እዮም ማለት እዩ ስለዚ ፕላን ምግባሩ ዝሓለፈ ምዃኑ ምንም ዘተሓተተ የብሉ ዋና ነገር ግን እዚኣቶም ልዕሊ 500 ናብ 600 ሚልዮን ብውሽጢ በጀት ናይቲ ከተማ ይስራሕ ዘሎ እዚ ድማ ናይ ህዝቢ ተሳትፎውን ወፋይ ውስኸሎ ማለት እዩ ክንዱ ጥራሕ ዘይኮነ እስካውን ባዕሉን ክኸይድ ስለ ዝኽእል ትንሰርሖ ዘለና መብራህቲ ዝምልከት ጎደና ትክክል ኢኻ ዓሚ ዓቕመይ ነበረናን ዝተወሰነ ጽገናታት ጌርና ዝበርሀ ነበረን ለብዘውን ግን አጠናኺርና በሪሄሎ ማለት እዩ እዚ ማለት
ጠጠው ኢሉ ነይሩ እዚ ኣምፑል BLD ተቀይሩ ዕርዩ ናይ ውሽጡ እውን ተበታቲኹ ስለ ዝነበረ በቲ ናይ ታንክታት ረጊፆኖ ዓንዩ ስለ ዝነበረ እዚ ናይ ምዕራይ ሓድሽ ናይ ትራፊክ እውን ሕጂ ናይ ትራፊክ ላይት ሓንቲ ዝተኸድና ያለ ክልተ ይኮነትን ብቐጻልነት ዝጠናከር እዩ ናይ ማይ ቴክኒካል ሓደ ሽግራት ንምፍታሕ ኢና ተንቀሳቂስና ኣብ ባዕለፍቲ ናይ ትሪትመንት ፕላንት ናይ ማይ ድሙ ማለት እዩ ፍላይ ንዕበለ ገሰ ዝበሃሉ ጎዛ ሰሙያ ማሃዝቲ ተጠቂምና ካልኦት ከምኡ ዝበለ ኣብ ክልል ንሱ ዝነበሩ ሽግራት ምፍታሕ ተንቀሳቂስና ኢና እኩል ኣይኮነን ኣብቲ ከተማ እውን ዝተበጣጠሰ ነገራት ንምፅጋን ተንቀሳቂስና ኢና ኣብ ማይ ዓብይ ነገር ሰሪሕና እውን ኣይንብልን ዘለኹም ዝበለ ነገራት ናይ ምስትኽኻል ፍላይ ኣብ ትሪትመንት ፕላንት ዝነበረ ለውጥታት ኣሎ ዝተወሰነ ግን እኩል ኣይኮነን እቲ ከተማ ሒዝዎ ዘሎ ሓይሊ ሰብ ነባሪ ይኹን ተመዛባላይ ብጣዕሚ ልዕሊ ዕቅን እዩ ማለት ልዕሊ እቲ ከተማ ክፀሮ ዝግባእ እዩ ስለዚ ናይ ፅሬት ሽግራት እውን ኣለው ትክክል በብኸባቢኡ ግን እዚ ዝኾነሉ ምክንያት ናይ ባዕሉ ሽግራት እውን ኣለዎ ማለት እዩ ኣይድብታት ተርእየን ነርካ ትክክል እዩ በብእዋኑ ዝመልእ ሽንቲ ቤታት ኣለው ሓገዝቲ ኣካላት ገበርቲ ሰናይ ናውፅኦም ዝኸዱ ዘለው እዚ ተኣሳሲሩ ሽግራት ኣሎ እዚ ተደጋጊፍካ ዝስራሕ እዩ በቲ ናይ ከተማ ዓቕሙን ኩሉ ዝምላእ ኣይኮነን ማለት እዩ ምናልባት ኣብ ፅሬት ዘሎ ሽግራት ናይ ህዝብና ዓቕሚ ወዲምና ክነካይዶ ዝግበአና ክህሉ እዮም ኣብ ዘለው ፀገማት ብቐጻልነት ክረኣዩ ዘለዎም እዮም እዚኦም ዲናይ ንገብሮምን ማለት እዩ ኣብ ከተማ ዘሎ በዝሒ ናይቲ ሰብ ግን ኣብ ግምት ከኣት ኣለዎ ወድዓዊ ሽግራት እውን ስለ ዘለዎ ከተማ ማለት እዩ ካሊእ ምስ ማኑፋክቸሪንግ ዘለዓልካዮ ማለት ቤት ህንፀት ጥራሕ ኣለዋ ንሱ እዩ ዋና ናይ ፋብሪካ ዝብል እዚ ነቲ ከተማ ማለት ማእከል ንግዲ ማእከል ኢንቨስትመንት እናበልና ኢና ሃለና ነቲ ከተማ ዘይምጥን ዘውርድ እዩ ዘለና ሒዝና ኢና ክንብገስ ዘለና እምበር ኣብ መሬት ዘሎ ኤለ ሞ ክትነግረኒ እንዲኻ ኣይኮነን ሽረ እንዳስላሴ ኩሉ እንዲ ዝፈልጣ ስለዚ ኢንዳስትሪ ዞን ኢንዳስትሪ መንደር ዘሎ ከተማ እዩ ተው ተዋሂቡ ዘሎ ኩሉ ይለምዓን የራደና ክለምዕ ድፊት ንገብር ኣለና ገሊኡ መጠንቀታ ተዋሂቡ ይንቀሳቀስ ኣሎ ገሊኡ ከዓ ኣብ ስራሕ ኣሎ ናይ ሕሩጭ ፋብሪካ ድዩ ናይ መስመር ድዩ ናይ ካልኦት ፋብሪካታት ዘለዎ እዩ ካብኡ ላዕሊ ብዙሓት ሰብ ሃፍትና እውን ተዋሂቦም እንቅስቃስ ጀሚሮም ኣለው መሬት እናስፋሕና ንከርት ኣለና ድማ ዓብይ ናይ ኢንቨስትመንት ስሕበት እዩ ብዙሓት ፕሮፖዛላት እውን ስለ ዘለው ናይ መሬት ሽግር ተዘይኮይኑ ስለዝተው ዘሎ ምንቅስቃስ ታዘላ ፋክት ታዘላ ጭብጥ ነገር ኣቕሪብካ ግን ድማ ካብኡ ላዕሊ ክሰፍሕን ክጠናኸርን ዝግብኦ እዩ ዝብል ሚዛናዊ መግለፂ እዩ ክቐርቦ ነይርዎ ማለት እዩ በዚ የዛምናነ ካብኡ ላዕሊ እቲ ናይ ማኑፋክቸሪንግ ስራሕትና ድምፀይ ይስማዕ ስራሕ ዕድል እውን ኣብዩ ዝፍጠር ንሱ ምንቅስቃስ ገለገሊኦም እውን ፀላእቲ ዝዓነው ኣለው ናብ መፍረይነት በፂሖም ናሃለው ሓዘን ይግድ የብልካን ኣብዚ ኣብ ቻት ቦክስ ሕቶ እውን ይሓትኻ ስለ ዘለው ከቕርበልካ እያ ገሊኡ ዲስፕሌይ ክገብሩ ኣብ ስክሪን ተንቢብካዮ ተዘይኮይኑ ተን ማኑፋክቸሪንግ ንገረኒ ኣብ ስራሕ ኣለዋ ከምዚ ኣለዋ ተባሂሉ ነይሩ እንተይኮነ ማኑፋክቸሪንግ ናይ ሽረ እንዳስላሴ ንገረኒ ኢንዳስትሪ ዞን ኣሎ ትኽክል እዩ ንኢንቨስትመንት ተዋሃቡ ሰባት እውን ኣለው ትኽክል እዩ ተዋሂቦም ንኻሊእ ዝጥቀምሉ እውን ኣለው ትኽክል እዩ ትናይ ወርቂ ፅንሕ ኢልና ንመፆ ዝሕፀወሉ እውን ኣብተን ኢንቨስትመንት ኢልኩም ዝሃብኩሞም ኣብቲ ኢንዳስትሪ ዞን ከም ምዃኑ ንስኹም እውን ንሕና እውን ንፈልጦ ኢና ትኽክል እዩ ተን ፋብሪካ ግን ንገረኒ ፋንክሽናል ዝኾና ፋብሪካ እንተሃልየ ነብሽረ ንገረኒ ሕሩጭ ፋብሪካ ቀደም ነይራ ኣብኣ ፀንሐት እያ ተን ፋብሪካ ትብለን ሕዚ ክትነግረኒ ይደሊ ኣውዝዩ ብደንብ እውን ይፅሕፍዎ ስለ ዘሎ ሕሩጭ ፋብሪካ ኣይኮነን ማለትካ ድዩ ሕሩጭ ፋብሪካ ናይ ቀደም እያ እሳ ክንደይ ተምርት እውን እንተይተረፈ እየ ዝፈልጣ ናይ ቀደም ንሳ እያ ሕሩጭ ፋብሪካ እንታይ ከም ትሰርሕን ክንደይ ከም ትሰርሕን ስለ ዝፈልጣ እየ ንገረኒ ካሊእ ማኒፋክቸሪንግ ኣዳምፀኒ ኣብ ተራ ነገር እንታይ ሱመይ ንግበር ማለት
ናይ ከረጢት ፋብሪካ ኣሎ ዲ ይብለካ ናይ ሕሩጭ ፋብሪካታት ኣሎ ዲ ይብለካ ካልአተው ዘለው ዙርያ ምንቅስቃስ ብፍላይ ናይ ዘኒት እውን ብደረጃ ናብ መፍረይነት ወፅሒ ነበረ ዝተቃፀለ ሒዙ እውን ፅቡቅ ፅገናታት ይግበረሉ ኣሎ ካልአተው ዙርያ ናይ ባልትና ድዩ ምስ ናይ ሓፂን መፂን ስራሕቲ ድዩ እዚ ምንቅስቃስ ኣሎ ክበሃል እንተሎ ነቲ ከተማ ዝምጥን ድዩ ክንዘራረብ ንኽእል ኢና ዝምጥን ኣይኮነን ካብኡ ላዕሊ ብደንብ ክነስፍሖ ኣለና እዚ ተሓቂ ተን ዘለዎ ኣብኣ ግን ተቆፂረን እዚኣተን ካብኡ ንላዕሊ ክሰፍሕ ክጠናኸር ንሳቶም እውን ሞቲቬት ክኾኑ ምግባር እዩ ተወሳኒ ዝኸውን ማለት እዩ ቤት ህንፀት ዘለዋ ጥራሕ ዝበሃል ግን ትክክል እውን ኣይኸውንን ማለት እቲ ዘሎ ሓቂ ምቕማጥ እውን ፅቡቅ ስለ ዝኸውን ማለት እዩ ዘለዋና እዚአን ብልክዐን ተቆፂረን ይቕመጣ ናብ ስራሕ ዘይኣተው ብልክዖም ኣብኣ ኣለው ይፍለጡ እዮም ምንቅስቃስ ጀመሩ ኣለው ካብኡ ንላዕሊ ሓደሽቲ ዓበይቲ ማኑፋክቸሪንግ ሒዙ እውን ናይ ግራናይት ፋብሪካ ተዋሂበሎ ይሰርሕ ኣሎ መሽናት ዳምፕ ገይሩ ኣሎ ይሃንፅ ኣሎ ስለዚ እዚ ማለት ንሽረ እንዳስላሴ ብጣዕሚ ኢምንት እዩ ንእሽተን እዩ ካብኡ ንላዕሊ ክነጠናኽሮ ክንሰርሕ ኣለና እዚ ንርዳእ መሪሕነት ኢና ብዙሕ ማለት ሓቂ ባይታ ዘሎ ኢና ንቕምጥ ዘለና ማለት እዩ ማኒፋክቸሪንግ ማእኸል እያ እንዲ ካልካኒ ማእኸል ማኒፋክቸሪንግ ነታ ነገረኒ ኢለካ ኣነ ሓፂን መፂን ኢልካኒ ነጋሽ ዝበሃል ተጀመረት ከም ዘላ ይፈልጥ እየ ንዕኡ ቅድሚ ሕዚ እውን ነጋሽ ሪዞርት ሰሪሑ ሕዲጎም ሰዲዶሞ እዮም ተሓፂን መፂን እውን ክሕድጎ ድዮም ክትቀፅለና እየን ፈልጣን ተን ማእኸል ማኒፋክቸሪንግ ከብልኣ ዝኽእላ ንሽረ እንዳስላሴ እንታእየን ኢለካ ግን ኣይቕመጥካለይኒ ኣወዳድር ንዘለኹም ምስ ካሊእ ከተማ ንሰን ከተቐምጠሉ እዩ እዚ እውን ዝሓተት ዘሎ ክብለካ ደሊ እየ ግን ንስተን እየን ተነፍታ ኢንዳስትሪ ዘለዋ ተዓቕሚ ኣቕሚጥካ ተን ዘለዎ ኣቕሚጥካ ተዓቕሚ ንቐፃሊ ኣቕሚጥካ እዚ ክጠናኸር ምግባር በዚ ሰብ ሃብቲ ክስሓው ምግባር እዩ ትምስሊ ናይቲ ከተማ በዚ ደረጃ እዚ ቢልድ ክኸውን ዘለዎ ዝብል ነገር እንተተተሓዘ ፅቡቅ እዩ ፅቡቅ ካሊእ ናብ ሃይለ ማርያም ክኸይድ ሰዓት ምእንታን ከይንሕዞ ስኢልና 37 ከባቢ ጌርና ኣለና ክምለሰካ ገብረ መድህን ሃይለ ማርያም ይስማዓካ ድዩ هلو مسارة المعاد ودع كلكان دخل زي سمع كوين مسارة المعاد كودلك قصل شيء قصل عليه هو مالت بدنبي نترادانا افتن قلت افتن قلقلين ميزان زحزاو ميزان ناتحزنا من تانكن خير حدا كولستان زملكات زقرب كاي نجر له كولستان أبز عامت زي 7.2 كيلومتر كاب سرحنا هنا كل طابعات تسرحوا هذا عبي نجار مالت تي نتميدياون زي متن مالت بدن بيتوم زقرصون نمنتايكم غيرمون يتردن دبر برهان قدس سلاسي بيت كريستيان كبابي زلوتا ايتزنقعن زي مالت دياسبورا ناون سلاسة طري بزوح سلازمت يفلطو يمالتي مديبي متابعويانا صنعاتون مالتي نتختما بزوح عمتات ني حاولتون تيترفه صاب 04 من هريان تحتي بحمد يكون بماي عروي زي صقم نبره ببعمتنا تشرشره كبيت شكر زنورو بوتا ايو زي ريتين وول ويدما دقاف مندق بمحبر وي بالمعات بجله سرحنا تي قدلون تصريو سرعات كوبلستون كلتا محبرات سريحنو ديام حزين وديان زلوا ترفراف منون اللفتخاوي ازي باكال تناي كتما هزوي يفلطوي نتخالي جن ابايتا خمزي الله لو زمن استسرح كوبلستون كمزي كونه اتمندقون قدم استسرح كم زخونه يفت دوكمنتر زقرب نيو زي عمي خمس زبل يلنا بدوكمنتري او دوكمنتر نازبل تناي منقد ناي كوبلستون تناي ندا سلاسون زلعلكو انا ندي انت اياتبل منقد دي 4.1 كيلومتر كمرق كاب خيد نتا منقد خويد انت خوينو ابشرو زلو قرب صنحيلنا انو العلو زيون فو زلو صقم كريون تزي كيد ود ورده
بدمر انت خوينو دا ابكالو التسرح دا يبلصنا او خويد دا زي ممرقه ياتا زربانيرا نساون العلكايا اباندي زرق نيرو ابان ريو نيرنا عندنا نسخعا بتغبار استسرح مخانو قلصيو بغوغي منغدي بغوغي منغدي اخا حليفكايو كستخاخل كرمون اللو اينو تيجي كان غرن ندو اينا هو تاناي دبر برهان دا سلاسه مندق قدم استسرح يلكايو ما تمندق لزمن استسرح يو نانو زلنا كوبلستونو مندقو لزمن استسرح يو نزينا خعا ود وردون ارينا يو غونينا نو طرح زي خنس اتي تعنتو تريو زنبر كان شرول ناي قلبت زير 4 ون بو غيرنا اينا خيدنا اغاطام كن شاو اتي زرع خايو افت ماخر زلفت عداغا مالت بي سلاب كبرون تخدينو ام كيد كونستراكشن هالو يخاري خاي تخدينو سلازنبره حزب بيس كورس درجه وصحي سلازلو بو غيرنا اينا وسيدنا يوم بو يوم كيدو سلازي اتي ابايتا زلو حقي بدنبي ማለት ነት ሚዲያናውን ጽቡቅ ዳንሰን ነት ሚዲያናውን ጽቡቅ ስለዚህ ኮነ እዚያት ክረመለው አንሞ ጋይድ ክገብረካ ግዴብልካን ፐብሊኪናን ምስ ፐብሊኪና حزن الزرارب ዘለና تمنገዲ ኮነ ነቅሪበልካ حزي ታጽሪየት ይቅሪበልካ ታትሽት ጥፍፍ እንዳውል ጋዜጠኛታት ይዝቆረጽዎ ይቅሪበልካ ናፍታ መንገዲ ክመጽኢና ነት ሚዲያውን ይምጥን እንትውሎ ዘለኻሲ አየና እዩ አይነኻ አኻየንኮ ንሕና ትሰርሐኹሞ ندنق ولا نشتي تكون اتخوخ اجل ما زدنيكا ازياكو بلچلچ كو خالكا دكتور هايله ادام صني بلچلچ كو خالكا يو بلچلچ يكوننا سرحنا زيچبت زرئه انا سرحنا لكال غزي كعات حزبي سرحو تساتفو اها انقاشش كايو حنت غزي ادام صن غديول كان حزب اندي يطرع زلو حزبون كو حزب خطولكاي كا بابليك خطولكاي تسلكي دولي ني هيغنا شكرا يولن من انصقم يولن كو انا عي بدام صنخم تزدم صكازنو انا خمرحتا مدرخ هذي تناي اندا سلاسه تولو زلها تزخدكم له ناخدكم تقرصوا لزنوركم انا بعلي باكل زفلطو اعري زصنح كوبلستن نزي وانت ترفد يوم زرئيو نزيان كمر اندحر كوينو خيدو تصقم ناي شرخ فتح انت زي كيدو ينير تزربا تحس الصراحه مو دينا يغبرنا نيشتي ولا انت هنا صقم يلن تجمارو ندنو اتو مسارة المعات جن نتا ختما بعلغا ونكو عنتو يلقى زمتنا يكونن جمارو انا جميرنا يلقى كافتم جمارو زي جمركمم نتم جمارو دنيقنا كتكدو زغباكم يكدكم زبلون نقيبنا اتوانا كور حجي ترخيب قال زلخا جن تنعنتو يزولكو خاي ها صريتنا من تاي زي صريتنا ختما زمتن زي كونه بزهز ولوا صريت زي هالي حزب يودا نمنتاي نسو زي كونه زياتهم ادريس كتغبرلي ازدلي برتن قالاتنا ارخا وغن بيت اياتا فابريكات كاون لعلون يلعل كان حزب يزوي تجمروا اللي خال كان تاي مخانون ينغر كانن بيننا خين حزاغن هايله ماريام كتومو كملسك اينا واقع هايله ماريام مريتن كداسرن يغاتا محدر مريتن كداسرن زم محدر ابشر انداس الله زل حتو بدنب تفلطو يها نابنت ود ገባር ስለዝኾንኩ ብደቅ ገባር ከጅምርሞ ኣብ ዙርያ ከተማ ሽረንዳ ስላሰ ዘለው ናይ ገባር መሬት ናብ ከተማ ከኣቱ ከለው ስሩዕ ርክክብ እንተይ ተገበረ ንኸኣቱ ከም ዝተገበረ ዕደላውን ከም ዝተገበረ መረዳእታ ነን ኣይኮነን እንተኮይኖ እዚውን ከቅርብ ስለዝኾንኩ ማለት ናይ ገባር መሬት ናይ ወለዶም ተረፍ መጠሻ كعدل كله 140 حدا كم زوهابي فلتيو ازي زي توهاوم بسرون كوهاوم زغبؤم اندهالون زي توهاوم طرحته يكونه كعتو كله ب500 كيلومتر نحداتيو 140 صديقلهم تزترفنا بي كم زخدون زي فلطلو كنتاتلو ازي طرح انت يكونه دور مدن اون او صنيحه خاطاتو تخليخ انا ون بعلي يدوي للكاسل زنوركو زي حقاو توهيلهم غزاوتي فريسوم يوم ابشر اندا سلاس زي حقاو اندوركم زفرسكم مم نيرو
ንምንታይ ኢለን ገብረ መድህን ኣነ ባዕለይ እውን ደው ኢለ ሓቲተየ ነይረ ቶም ዘይሕጋዊ ፈሪሶም ከብቅዑ ኣፍሪስኩም ክተብቅዑ ከለኹም ገና ውሳነ እንታይ ሓለፈሉ ፈሪሱ ክበቅዕ ከሎ ድሓር ብጥርዓን ናብ ጥርዓን ሰማዕቲ ከይዶም ስዒሮም ተመሊስኩም ክትክሕሱ ዝወሰንኩሞ እውን ከም ዘሎ ናብኡ ዳምዳም ትብልዎ ዘለኹም ኩነታት እውን ከም ዘሎ ትመረዳእታ እኒሄኒ ክልተ ጥፍኣት ኣሎ ኢለ ይሓስበ እዚ ሓደ ቶም ዝግብኦም ደቂ ገባር ዘይረኸቡ ምዃኖም ትመሬት ኣትዩ ናብ ካሊእ ወፅዓታት ዝበፅሑ ከም ዘለው ሓደ የመላክት ኣሎ ካልኣይ ቶም ዘይሕጋዊ ኢልኩም ዘፍረስኩሞም ሕጋዊ ኮይኖም ተረኺቦም ኣለው ሳልሳይ እናሃለወ ካብ ናይ ህዝቢ ገንዘብ ኢኹም ክትክሕሱ እዚኦም ብምልኦም ጥፍኣት እዮም ኢልካ ትሓስብ ጉድለት እዮም ኢልካ ትሓስብ ተኣምነሎም ኣለው ዶ ባዕልካ ተኣምነሎም ተዘይኮይኑ እከለይለ ሹማት እውን ክፀርሕ ስለ ዝኾንኩሞ ኣብዚዩ ኣብ ናይ ገጠር መሬት ናብ ምእታው እሞ ቶም ዝግብኦም ዝምልከቶም እውን ዘይረኸቡ ምትራፎም ዘይሕጋዊ ኢልኩም ዘፍረስኩሞም ክፈርሱ ዘይግብኦም ዝነበሩ እሞ ከዓ መይስኩም ናይ ህዝቢ ገንዘብ ሒዝኩም ክትክሕሱ ትኸዱ ኣለኹም እሞ ኣብዚ እንታይ እዩ ዘለካ መብርሂ ሃይለማርያም ቀፅል እሺ يقنيلي ይቅርታ ናይ ኮኔክሽን ተወሰነ ፀገም ከም ዘሎ አንደርስታንድ ገበረለይ ዶክተር እሺ መጀመርታ ኣብዚ ናይ መሬት ምሕደራ ስርዓት ብደንብ ክንራዳእ ክንክእል ኣለና ማለት እዩ እንታይ ከመይ መሰለ ገባር ከመይ መሰለ ወድ ገባር ይረክብ ብምንታይ ስርዓት ተኸቲሉ ኣቱ ዝብል መጀመርታ እዚኣና ክንራዳእ ዘለና ብመሰረቱ ሓደ ካብ ገጠር ናብ ከተማ ዝኣቱ ገባር መሰል ሒዙ ይዛቱ ካብ ገጠር ናብ ከተማ መሰል ሒዙ ከኣቱን ከሎ ብስርዓት ርክክብ ይግበረሉ ማለት እዩ ርክክብ ክግበር እንከሎ ካብ ገጠር ናብ ከተማ መን ዝተባሃለ ገባር እንታይ ዝኣክል ሃፍቲ እንታይ ዝኣክል ሃፍተገነት ሒዙ ይኣተሎ ዝብል መጀመርታ ብስርዓት ርክክብ ይዝፍፀም ማለት እዩ ሓንቲ ኣብዚ ግልጽ ክትኮን ዶክተር ካብ ገጠር ናብ ከተማ ናይ ከተማ እንዳስላሴ 99 ዓመተ ምህረት ሙሉእ ከም ከተማ ርክክብ ተገይሩ ሙሉእ ዝርያ መለሽ ድሕሪ ዛ ናይ 99 ርክክብ ብናይ 2009 ዕቤት ፕላን ድማ ብከፊል በርዓዳ ከባቢ ማይ ጥምቀት ሙፃእ ሸራሮ ከባቢ ርክክብ ተገይሩ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ከተማ ምሕዳር ከም መሓድር እንከሎ ዝተረከቦ ሃፍቲ ወይ ከዓ ዝተረከቦ ገባር ሒዝወን ዝኣተወ መሰል እዩ ዘመሓድር ማለት እዩ ብስርዓት ርክክብ ዘይተገበረሉ ገባር بسرعات ركب زي تجور الود جبار كتما من محدر كم محدر كم زي خيل أبزي أجد تختون لك مالتي نايت ساعة ساعة ركب مسارات تجيرو أب كتما استمع حدرة كتشحن عصرت حدا نيجيريا سلسته خباب قال إنبا مراقب معراب نزلوا ويكانيه بقبلية نصارن كله نيجيريا سلسته قبلين نيجيريا 4 قبلين كم أول نيجيريا حدا قبلي نيجيريا حدا قبلي زيرة حمشون كوسن كابي زلوا كتشحن عصرت حدا بتفولي وسانة ناي منجس تجراي زوجة حملة كتشحن عصرت زوجة وفولي وسانة ناي كتماتات زل حطتات من ملاس ركب تجاري مالتي أي من مصفاف تقايدي سلازي كتشحن عصرت حدا كم حدر نكله بتانا يتسعن ساعة ركب مسارات تجارو أيو مصفاف تقايدو مالتي مصفاف تخيلوا كابزا مصفاف وصع زنورو امناي 99 ركب زي نورو بفولي دما ناي عدفل حكابي وي كان ناي 03 هافت قصرا تخايدلو بوسن وي دما بخفيل ركب تخايدني عدفل حق دي اون تما حديرم يم مالتي سلازي كاوزي نوغسو انت ايو كاب غطر انتاي مسل حيزو اتيو ويا تاي مسل حيزاتيو ناي مطشا مسل حيز انت اتي حدا جبار نوعلو 500 كاري متر يمحدر أفتاق جزا وتوتو بمكفال حبيرهم زنورو عندما أكل دوكرما زنا أسد ستاندارد يمحدرو وياتي سلازي بزياء يتمحدير ناي كتما شرنا سلاسة بزياء يتمحدير أبزياء كل يرك تكون لك مالتي دكتور كندا إذا أكل تمحديرو زبل أطلالك ترفتها اللي هو إزبط أبزي انتهيت بقلت تكون ولا تأواج 10 حدن 60 حدن زم حدر جبار كاب قطر ناب كتما خاطن كله
تجبر حيزو وازعتو صفحة مريت يا توسنا شح كاري حيز تأتيو تحمش سميت نوع الوسيلوا حمش سميت كاري متر طرف ولا مالتي إذا حمش سميت كاري متر عصرت دق جبرتها اليوم تخافيلهم ويدما بحوار يوم توصل وامبر لعلة حيز وازعتوي صفحات كم حضرون أيقولون سلازي بزياء أيام تما حديرهم بزياء يناون برخكب من أمر رخكب زي تجورلو زي تما حدارة خمسة له بدنبي قلت صفكم تكلم لك مالتي رخكب زي تجورلو سنحني بقى سنحني رخكب زي تجورلو تما حدارة يلني الكاني هو زي علي الكاني رقص أني عليها هو رخكب زي تجورلو أوكي 100 اوكي كاب 480 شمنتن كاب تحتاي قرارو مريتهم ناب كتما زاتوه ابي هافتهم كباوي مالتيو دق جبارات كاب زياتهم 119 نسخه هايله مريم حغوسن مختل كنتيبان اصارين عينا بزبل نزياتهم طرح فليهم لهم بمنتاي مغنيات تعريفنا زولو طرعان سماعتهم مصيوم نزيهم بزاز حيل باريركم بمنتاي مغنيات كم استرفوي نغركم مومن زيت محادره رخكب زيت غورلو وسانه زيت وسنه مريت محاديركم كتوقعوا خلهم توم زرخو 110 شعاتن رخيوم توم استرفو قافتم 488 ግን አይረኸቡን ዮም ኣብስቃ ያለው ምናልባሽ ህዝቡ እንታይ ንብል ከም ዘለና ክሪኤና ምንታን ዚያራ አየለ ይቁና ኣለኹም ክተብርዋ ክልትዮም አውዚ ዝንሄ እዚኦም ጠራዕቲዮም እዚኦም ብናይ ጸጥታ ሓይሊ ከም ተባረሩ ኣነ መረዳእታ ኣለኒ አውዚ ዘለው ሰብ የዘርኢ ዘለኹ እዚኦም ብግልፂ ካብቶም 488 119 ንምንታይ ተፈልዮም ረኺቦም ንሕና ከንምንታይ ተረፍና ዝብሉ ሪዝናው ዘይተገበረሎም እዮም ዶክተር ደሓነብዚ دحن حانت خوسغلك صنحني من دان داتردا انا خنكت ፐብሊክ እውን ሒዝና ስለ ዝኸድ ዘለና እየ ከምዚ ገይረ ዘቕርቦ ዘለኹ ኣብዚ እውን ኣብ ስልክ እውን ከኣቱ ስለ ዝኾኑ ፀኒሕና ዕሪኹም ናብራኹም ኣትከዱ ተገዛውቲ ክተፍርስዎ ከለኹም እውን ኣው ናሃለኻ ሒዝካዮ ስለ ትኸይድ ኢንቨስትመንት ናባኣተኹ ካንዳሓን ክምለልከ ኣፍታ ናይ መናእስ ገባር ምን ወድእ ናጠቕለልናየን ናጠመርናየን ክንከድ ኣፍታ ናይ ገባር መጀመርታ ኣፍታ ሽኻል ኢኻ እዚ ሓዝካ ዶክተር ታሽኻል እንታይ ዓይነት መሰል ሒዙ ኣቱ ሓደ ወዲ ገባር ደደቁ እንታይ ዓይነት መሰል ሒዙ ኣቱ ኣብዚኣ ሽኻል መጀመርታ ስለዚ ካብ ገጠር ናብ ከተማ ርክክብ ዘይተገበረሉ ዋላ ሓደ መንእሰይ ዘመሓደርናዮ የለን ኣብዚኣ ክሊር ኩን ማለት እዩ ሓንቲ ናብዞም መናእሰይ ናብዞም ሕጂ ዘቕረብካዮም ቪድዮ እውን ክመፀካ ይኽእል እየ ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ዘይፈለኻየን እዛ ሕጂ ዘቕረብካያ ቪድዮን ታርክክብን ክልቲአን ኣይረኸባ ንራምባና ቆበ ታርክክብ ካብ ብርክክብ ኣዳምፀኒ ዳሓና ዳምፀኒ ኩለን ክሊር ገበረልከ ብዓቕሊ ጥራይ ተፀበ ክሊር ገበረልከ ካብ ገጠር ናብ ከተማ አንተ እንተስተውዒልካኒ 99 ይርክክብ ተካይዱ ሙሉእ ከተማ ይደከ ናይ 99 ርክክብ ክሳብ 2011 ኣይተመሓደሩን ፀኒሖም 2010 ዝወፀ ፍሉይ ውሳነ ናይ መንግስቲ ትግራይ መሰረት ተገይሩ 2011 ምፅፋፍን ምምሕዳርን ተካይዱ ብዚኣ ኣመሓዲርና ኢና ከም ከተማ ኣብዚኣ ተርፈና ናይ 02 ዘፅፈፍናዮም ብናይ መሬት ቀረብ ዘይተመሓደሩ ኣለው ናይ 01 ብኸፊል ውስናት ኣለውና ናይ 05 ውስናት እዮም ኣለውና ከባቢ 15 ምስ ገባራት 25 ኣለውና ናይ 04 እውን መሬት ክሒስና ስለ ዘየዳለና ዝነበርና ተረፍና ኣለዉ ናይ 04 03 ሙሉእ መሓዲርና ኢና ማለት እዩ 2011 12 كيسكم ኣብዚ ኣዳምፀኒ እወ ናይ ኣዳምፅዳ ንቐደም ኣዳምፅ نحما ግልፅነት ካብ ዘይትሕዝ ዘለኻ تحلف كلها ምእንታን ሒዝካዮ ክትከይድ እየ ንዓይ እውን ኣዳምፀኒ ኢኻ كيسكم ኣመሓዲርኩም ድዩ እዩ كيسكم ኣመሓዲርኩም ካሕሳብ ዝምልከቶ ኩሉ كيسكم ኣመሓዲርኩም ባይዞ እዚ ተቕርብዎ ዘለኹም ኣርካይቭ እንድዩ ንስይ እዩ ዘለኹ او اركايف نديو مرتو عصب هنا ايه زصريل كازلخو كيسنا كيسنا زي ما حضرنا يلن دكتور هايدن عقل انت غيركا بغلص يغزقبل كازلخو ማለት انا حنما حن عيون الدمسني واو انا حتى تملس خد اجر منقد منتان
ካብ ገጠር ዝእተናዮም ናብ ከተማ ዝኣተው ኩሎም ክሒስና ኣመሓዲርና ኢና ኢኻ ትብለኒ ዘለኻ ማለት ኣብዚ ታይ ትሕዝ መስለካ ኣነ እኮ ተን ዘይተመሓደራ መምስ ዘይተመሓደራሉ ምክንያት ግልጽ እየ ዘቕርብ ዘለኹ ዜሮ ሰለስተ هو آدم صنيع سخون ما زربان تقراريس كاني نا يتاشمو كساي كيقبر مالتي زيرة سلسته ملو تمحديري عد في الحق على انبا زيرة سلسته ملو تمحديري تنزي تمحدرونا زي ما حضرنا يوم وزيفنا يوم طورنا تزركبنا ناي زيرة ختن ناي زيرة ربعتني ناي زيرة ختن ناي زيرة ربعتني زيرة سلسته ملو تمحديري كودو صيو تمحديرو سايت بلان وسيدي زبزحو انت او مريت تدالي سلازنا مالتي تنز زرانا بناي كتشن عصرتن حملة وصاي فليوسانه زرانا زوزفنا ين عدا ناي زيرو 4 مناسين جباراتن ناي زيرو خلت دما ملو زيرنا مالتي ابزين نمتاي زين درادر زيرو سلسته كن ملو اما حديرنا انا زيرنا ابزي تي ناي انتو زقرب كاي فيديو تايو نازلتو انتو زقرب كاي فيديو لبزبن ጦርነት ምክንያት ገይሩ ብምክንያት ጦርነት ብዝተፈላለየ ምክንያት ከይጸፈፈሎም ዝዞሩ ገባራትን ደግ ገባራትን ተሃልዮም ኣብ ርክክብ ሃልዮም ብዝተፈላለየ ምክንያት ዘይተመሓደሩ ገባርን ወዲ ገባርን ተሃልዮም ካልኣይ ኣብ 2011 ወይ ከዓ 12 ዝጸፈፈ ናይ ገባርን ወዲ ገባርን ሽዑ ዕድመ ብዘይ ምእኻሎም ሕጂ ዕድመ ዝኣኸሉ እሞ ተረፍ ናይ ወለዶም መሬት ተሃልይዎም كم حاضر اللوجم زبل جزاء محضر بعد ساعة نتوصل وسيني بعد ساعة نتوصل وسين بوزي عنديام قلت صوت كون كأخاب تجري ملو كتما شرينا قريص نعتني زي أب ما نم كتماتات شك تجورت هذه خمالتي قريص نعتني نمن تاي قريص نعتني أجمع جبارن ود جبارن تنفتح سلسلة زرنا مالتي عاوز مصفافزي بقد علي جمجمات ست أنا توهيو أتينا خنا بك عاوزين تايصقم مغاطي بكم زبل بدن بكلير كون مالتي زغاطمت زقرب كايون تا ممرحي تا بعد ساعه نطبي كليريا كافتي ولاد كافتي قطا جبار وصاي زي ملكتو بطوع باينا تهال مرداتا زي ولو كولد تفنقيل زي يفلط ابكالي عد زنبر زرب ناقصره وي دما ناي بيتسب غداي ناقصره زيل منسي تمزجيو زيل منسي 140 عن موساد سفحت صارت تجرم مالتي كافت انفتن كافت ممرح وصاي نزي عاد ما كتب محضر تاينا غيرنا كوفيلنا تقابل يزصففو تقبلنا كم بيت صحفت نصراي كايدنا ممرح مسرت غير دي صفيفل زنيه هايلن تيلنا وي هايل ماريام تيلناس ممرح مسرت غير دي صفيفل نفتا ممرح نعتنا كم بيت صحفت فلينا كالأي بركي نزي كوميت نزي صراحة زي كمرح بممرح تطيعشو كوميت يلو مالتي بممرح بتفل جزياو محضر زوصو بعد ساعة نطبي بممرح تطيعشي ناي كتما كوميت يلو زيد ما كوفي لريو بزرزر مالتي سالساي بركي نافتي قبليتات وي زصففو تخلتي بركي زحلفه مليسنا مس قبليتات رينايو هايله مريم تلناس بمنታይ صفيفلو ابي ياغزو እንዳ ወድ ገባርዲ አፍታ ገዛ ይነብርሎ ትክክል ትምልከታ ዲያናልና متمان غيرنا راعي درجه ناب تقلال امرار حنافت كابينه زبحال بزرزر بصنعت قريو مالك سلازي تزملكتو ولا حدا كيترفنا كوفيلنا فرينا مالك زي ملكتو دما بملو اوصينا نمن تاي اوصيخمو سلا زي ملكتو بتممرح سلا زي ملكتو زي ملكتو مالك زي ملكتو بمرتعي مالك اكليلك تمصت غديخا مالك زي ملكتو ود جبار زي كونه لمثالي هايلاند حر جبار كوينكا هايله جبار نيخا نبعلك ملكتك ايو دك خافتا غزا مسخا زنورو قرمت طورنت عدمه بزي مخالم زتورفو قرمت طورنت عدمه بزي مخالم 15 14 13 زنورو تطورنت تركيبهم حجي نقطرن كلنا 18 عامتن لعلين زخونو مون مانا يولدهم مطشان تحلياتهم حدا ون كيترفنا لنا اصارينا انا مال اوزي حدا خلته امصراي زنططونا انتحليون ناسعمنا نملق مالتي كابزي اوصاي زملكتو جبار ابرككب زلو حادون كترفنا يولن زل بقرصنينا سريحنا ينا مالتي زم زرع خايم زياميم زي ملكتهم بمرداتا مالتي اكليلك تمصت خليك بكونفيدنس تغطلك ابزانا زي حقاو هنصت
أبزاني زي حقا ونصب صنحني ناب أبزاني زي صنحني ناب وين سدرنا صبو زوم كلهم حز زر أخوا مصيوم ناب طرعنهم سميعهم ممدو سمعنا أي ملكتكم صنحني أي ملكتكم من لكم مالت بصص حيل خم تبارروا فيديو دي زنيهني أبا يا تاجيجا ويس حسكم ناتهم طرعنهم سميعهم مميهم تاجيجا بقى يا كما يقرنا مسلكا بربعتي برك مسفلينا زملكوتن زي ملكوتن بربعتي برك لك حكي مستبق قبل يستخير حموش تبركتات يحليفو حموش تبركتات مس حلفه زي ملكوتن الناب قوليو بجبره ملسي تلطيف لي تزو ملكوتون ناب قولي تمليس لي ማለት ስለዚህ ምክንያቱ ምስ ምክንያቱ ኃይለ ማርያም ተሪፍካ ተተሃይልስ በምንታይ ምክንያት በዚያ ምክንያት አይምልከቶን ኣብ ቀቀበሊው ኣብ ሓሙሽቲ ቀበሊው ክልጠፍ ተገይሩ ማለት ስለዚህ ካብዚ ወፃኢ ዘይምልከቶ ስኺሉ ሓውሲ ናይ ዓመፅ ሓውሲ ስልካ ክሳይ ምግባር ኣብ ውሱን ሰባት ተዓዚና ኢና ንሕናውን ማለት እዩ ኣፍታ ዕጫ ዘዋደቕናላ ማዓንቲያ ታዘቕረብካያ ሃፍቶ መዳራሽ ታዕጫ ዘዋደቕናላ ማዓንቲ ዝተልዓለት ቪድዮ እያ ማለት ስለዚ ዝምልከቶ ብታ ስም ዝውዝሩ እቲና የና ዘይምልከቶና ኣዳራሽ ምእታው ኣድላይ ኮይኑ ስለዘይረኣናዮ ኣየተና ምናልባት በመረዳታውን ምቅራብ ዝከኣል እዩ ማለት እዩ ስለዚ ብዛ ደረጃ እዚኦም ዘይምልከቶም እዮም ቶም ኣብ ስክሪን ንሪኦም ዘለና ኩሎም ክጠርዑ ዝኽእሉ ዘይምልከቶ እዩ ዘይምልከቶ ናብ ኣዳራሽ ሰሚዕኹሞም ዶ እያ ሰሚዕኹሞም ዶ